مزگین bi stranên xwe yên şoreşgerî ku ji dayikan re digot bi bedewiya Kurdistanê bi berxwedana hevalan û bi têkoşîna azadiya gelan û mirovahiyê re têkoşîn û welatparêziya xwe birê vebir û hîna jî deng û awazên stranê wê di hişên me de diherikin. Rêheval Gurbet Aydin yek ji wan têkoşerên jin bû ku bi têkoşîn û hunera xwe mîratheya hunera şoreşgerî ya Kurdî afirandibû. Lewma bi dengê xwe yê hêja ji bo vejîna mîratheya resen a Kurdî xebitî. Mizgîn di sala 1962 de li gundên Belaydir yê bajarê Batmanê yê Bakurê Kurdistanê di nava malbateke netewî de çavên xwe li jiyana geleyê beşirî ku yekem çi rûzka şoreşa azatiya Kurdistanê lê belav bibû. Bi nirxên wê yên madî û menewî ve girê dayiye. Gurbet bi riya rêheval Masûm Qorqemaz got tevgera azatiya Kurdistanê naz dike. Bi rêheval û şoreşger Mezlûm Dogan yê got wê demê di nava gel de tê dikoşe tevgerê naz dike. Demeke beriya derbeya leşgerî ya 12 Êlûna sala 1908 li Tirkiyeyê Gurbet bi komeke hevalên xwe re li Êlihê tevlî refên azatiyê dibe. Piştî tevlî têkoşîna azatiyê bû çû hewşarê bertî ya li Akademiya Masûm Qorqemaz a li Biqaê ya li Libnanê û birêber Ocalan re hevdîtin kir. Li wir dewreya perwerdehiya pîrdozî û leşgerî dît û piştî qedandina dewreyê di sala 1983 de ji bo xebatên rêxistinî û pêşxistina têkoşîna çanda Kurd li Ewropayê li darxist. Ew li wir beşdarî çalakiyên çand û hunera Hunerkom bû û bû yek ji damezrînerên wê. Lewra wê demê li Ewropayê bi navê Hunermend Mizgîn dihate naskirin. Hunermend Mizgîn got dengên wê yê şêrîn li çarperçeyên Kurdistanê deng veda di heman demê de jî sê jêhatî û hunera xwe dimeşand. Hunermend, şoreşger û têkoşera azadiya jinê ye. Weka hunermendeke têkoşer tevlî hunera xwe bû û têkoşîna wê ya şoreşgerî ya azadiyê. Mizgîn got hemû jiyana xwe ji bo hunera şoreşgerî ya Kurd û lehengiya lehengên welatê Roj û Agir terxan kir, mikrofona xwe berda û tevlî qada herî germ a têkoşînê ya li çiyayê azad bû û vê carê jî bû gerîla hunermend, şoreşger û rêbera pêşengiya şer û şervanan bike. Stranên azatiyê yên rêheval Mizgîn bûne senfoniya bi milyonan û gelek jinên Kurd li ser şopa wê destanên lehengî û efsaneya serkeftinê nivîsandine. Ez Selman İbrahim'im endamê koma zîlanım ilişxa girîng wateya şehadeta heval Gurbet Mizgîn ji bo me endamê tevçandî û hunermendan guhertin û veguhertineke dîrokî ji bo hemû gelê Kurdê ye ji ber şoreşên Kurdî yê berê 28 şoreş hener çand nel pêş bû. Hener wek xeta sera rastkirinê him ji bo civakê qîrîn ji bo azadiyê nebûye. Kurda stranê xwe êşê xwe bi dengbêjî gotine serpêhatî hemû tiştê Kurda yê çîrokê gohatine gotin û stranê hatine gotin hemû serpêhatî ne. Lê afirandin û guhertin û veguhertina ji bo meselên azadî ji bo welatekî azad ji bo gelekî azad bibe ji bo şoreşê xeta pêşî got bit pêş û serrastkirina xeta mey çandî di şoreşa Kurdî de çê nebû. Çê bû bijî ser tiliya tên jimartin. Lê bi şehadeta heval Gurbet Mizgîn ji bo hemû hunermendan ji bo hunera Kurdî ji bo nifşê gol paş xweşt
گاوک دیروکی بو گلی کردی بچاو دیت مثلا هنرمند نتنه جبو در کفسر مسرحه بستریا جبو کسایتی شهرت خواهش بو مال دنیای قرقا خوب کار بینه ملت کردی ابجیک بچاو دیت مزگین اولا مزگین شهید مزگین یکا هری دنگ خوش بو یعنی سر آستا ده خاما دنگ ده خاما وی دنگ هری دنگ خوش سر آستا کردستانی دنگ کی هری پاقش دهات دیتن کاری بو کسایتی جو کنرمند کی نورمال بسترایا لی خطا هنری و قرقا خو جبو خطا شورش بکار آنی و دوی رید جی شهید کت اویاج مرگرینگم اویاج مرد بیم مثلا ریکا گو ام بد بشوپینن ریا آزادی یا گو شهید مزگین شوپان دیه سرمشیایی او ریج مرفکر ام جی ویرگیت شوپینن سرویرگی ام خباطی خودن مشاندن تی خودی در کتنا هنرا شهید مزگین او ارککی دیروکی جبو ما و ارککی اخلاقی دماغو ام دبین شهید مزگین دنگی هری لپیش بو و جبو شورش جانی خدا بدل ام جی و کنرمند سکنا می و ریگزین می جبو وی ولاتی پیشروجا وی ولاتی نفشی نو جبو زاروکن وی ولاتی جبو آزادیا وی ولاتی ام تفد گرن و هلبت شهادتا مزگین و همه حوالین می چانده شهیدن چانده جی و اجمر وک ارککی اخلاقی سنجیبه گو ام ویریه بشوپینن و بردوامیا ویریه نتنی مثلا پاراستنا ویریه تنی بیاجی سر ویریه تنی مشن آفراندن و چیکرنا برهمه نو جبو آزادی و جبو فلسفه گو ایرو لپی شهید آمایی گو وی فلسفه وک مروف جبو همه پیکاتیین گو هیه دروجلاتا نابین جیهان بشتیجی اب نامه آمه هنری ام تخوازن وین رسالتا خوی هنری نامه خوی هنری اب نامه آمه هنری الکلک وی شورش یا گو مزگین و حوالی خواه لپی خوشتنه وی نامه بگینن همه ملت جهانی بدنگی خواب آفراندن خواب تشتیگو هیل بردستی ما نتنی دستانانا تنی دیش جبرگو دنیا بو یا گندکی بچوک دا انترنتی ده تنی ستران و موزیک چیکرن تنی نه بس بالا خواب ملت جهانی سینما رز فیلم شوکاری همه جوره انگو هنری بگریدای دن سرویری دن مشاندن و وی نامه گل پی خوشتن ام بگینن جهانی گوت نامی هری تالین هر دم از وی بعد که ملت کرد ملت کی بندست ملت کی نابرا 4 دولت آده بده هم پارتی کردی هنه از با همه هنرمند داد کم جبو چا ما شهیدا جانی خودان جبو آزادیا وی گلی و همه هنر خو و جانی خو خستن خدمت وی گلی هانی از با همه هنرمند داد کم گو دوری او عقلیا پارتیتی بکوین هر دم قلبین قل هفدو جبو آزادیا کردستانی بخبت جبو آزادیا وی ولاتی بخبت و بمروباهی و بريقست بقر سكنة هنري بدا نشاندان و بانقوازي من جو حمي هزو حركات كرد هن جوارن قل هفدو لقل هف بخبتن جبو شوا من هنا من دخوازن وشام شهيد مزجين جي خبتي جبو آزاديا قال كرد قرك بارتي كردي جوارن قل هفدو جبو آزاديا في ولاتي تبكر
اشخوا ناویم نور علیه باجار دربیسی اندامات چاند هنر طایبت شهید مزگین اموی ببرتینن ام بجنا خوشی لبر همو شهید کرد کردستان طاوینه براستیج بو شهید مزگین ام بیجن يعني ام تخويستيش بوي بيجن ام كيم دي بيجن شهید مزگین براستیجی يعني هنرمندك ام تشاوا بيجن هنرمندك بو هنر اخو بو وبجك اخوشي يعني بجك اخوشي شري خود كر تفلي شري خوشي هنرمند شهید مزگین مثلا بيجن كاري هنريجي يعني ام بيجن كاري خوي هنريجي بردوام دكر ام كارنج بوي مثلا بيجن براستي شهید مزگین سمبولك بو جبو هنرمند اجي وجبو شروان اجي يعني مچا بيجن هنرمند شهید مزگین ام بيجن يعني ام بيجن دتشت بو مثلا هنرمند بوجي وشروان بوجي يعني بفي هاوي ام كارن ام تخويستي اجبر في هاوي ام بيجن ام تخويستي جبوي تشتا بيجن ام كيم دبيجن يعني مسام كارن الفي دري اسكارم هناك تشت مثلا كارم خطك ستران دياريش بو شهيد حمو شهيدا وطيباتش بو شهيد مزگین ام كارنش بو خطك ستران جي بيجن كتود الشواد دوكت نوف جفات دست بكر خبات زيرين كتود الشواد دوكت نوف جفات دست بكر خبات زيرين شيرام كردا سلاف داتتوان شیرام کردا سلاف داتتوان تبیا والا دیگر تکوشین تبیا والا دیگر تکوشین مزگینا لهنگ مزگینا چلنگ مزگینا لهنگ مزگینا چلنگ خدینا بودنگ غربت آیدن خدینا بودنگ غربت آیدن براستيجي يعني جبو حمو شهيد الجن طيبتي شهيد مزگین ام كارم بيجن شهید مزگین يعني خباتك خبات کرد تفلی کاری چاند هنری بيجن تفلی کاری خوني عسكري بيجن وك جن براستي كده كوي يعني كده كي بيروز بو خواستك اوجي مثلا عم بيجن امجي وكوي خوازن امجي وكوي ام شوبداري رياوي بن براستيجي يعني كده تشاوا بو ام بيجن تخست دنگي خوا بگين حموجين جهاني مثلا حموجين الدنيا كا تشاوا وي تخست امجي ولو تخوازن يعني امجي شوبداري رياوي بن امجي وكوي براستي بنغوازي مجبو حرجنك هي وك مثلا شهيد مزگین يعني حمو شهيدن جهاني براستي سمبولن جبوي ما سمبولن مثلا عم بيجي ام دنگي خوا بگين ام تخوس دنگي خوا بلع بكن ويباش بي يعني وكي افان شهيدا مثلا ها هوالا ما قال لك دنگي خوا بلع كر براستي دنگ خوش بوجي يعني دنگي تي مرا احساسك غريب وقجن اي ماز بيجم دنگي في هوالتي من براستي جي نفس عمرش هنر يرفد بي يعني نفس عمرش هنر يرفد بي يعني شرط تيولور عم بيجن هنر عم بيجن چی کاره شهید مزگین کری يعني کارکی پیروز و کارکی حوال مزگین جی سمبولک بو براستی ام کارم بی بیشت